اڳاں مسئلہ ہک شرعی ہے طلاق دے بارے، جیڑھا عام فہم ہے اور لوگ ایکوں نہیں سمجھدے۔ الطلاق مرتان، فرمایا ݙو طلاقاں دے بعد بندے کوں اختیار ہے، امساک بمعروف او تسریح باحسان۔ فرمایا چاہے تاں تریجھی طلاق ݙے تے چھوڑ ݙیوے، بھاویں ݙو طلاقاں دے بعد چاہے تاں اوکوں وسا گھنے گھر۔ لیکن ساݙے کول کیا ہوندے مسئلہ؟ اکثر مسئلے آندے، لوگ ایں مسئلے کنوں جاہل ہن۔ لوگ سمجھدے ہن طلاق ہوندی ہی تاں ہے، جے ترائے واری ݙتی ونڄے تاں ول طلاق ہوندی ہے، نہ تاں طلاق نہیں ہوندی۔ یاد رکھو، شریعت دے وچ ترائے طلاقاں دا حق مرد کوں حاصل ہے۔ او بھاویں ہک ہی ٹائم ترائے دی ترائے طلاقاں ݙے تے استعمال کر گھنے، تے بھاویں او کجھ عرصے بعد استعمال کرے۔ سب کنوں اچھی طلاق رسول اللہ دی شریعت وچ کیا ہے؟ سب کنوں اچھی طلاق یہ ہے کہ بندہ حیض دے بعد عورت کوں طلاق ݙیوے، عورت کوں حیض آوے، اوندے بعد عورت کوں طلاق ݙیوے، ایسے طہر دے وچ طلاق ݙیوے جیندے وچ اوندے نال صحبت نہ کیتی ہووے عورت نال، اوکوں طلاق ݙے ݙیوے، ول 3 مہینے چھوڑ ݙیوے۔ کیوں؟ جݙاں ہک طلاق ݙے تے چھوڑیسی، او اپݨے گھر ونڄ تے خیال کریسی، سوچیسی بھئی ایندے وچ میݙا کوئی فائدہ ہے، نقصان ہے، پئے دے کٹھے رہݨ وچ میکوں فائدہ ہے یا پئے کنوں دور رہݨ وچ میکوں فائدہ ہے، ساݙا تعلق آپس وچ قائم رہوے، ساݙے ٻالاں دا، ساݙے گھر دا فائدہ ہے، یا ساݙا تعلق ترٹ ونڄے تاں ساݙا وسݨا بہتر ہے۔ سب کنوں اچھی طلاق یہ ہے کہ ہک واری طلاق ݙے تے 3 مہینے چھوڑ ݙیوے، اوکوں اوندے گھر ونڄݨ ݙیوے، ماء پیو دے گھر ݙیوے۔ ول ݙوجھی طلاق یہ ہے کہ حسن طلاق ہے، ہر طہر دے وچ، ہر حیض دے بعد طلاق ݙیوے۔ اور بدعت طلاق یہ ہے کہ ہک واری ترائے طلاقاں ݙے ݙیوے، یہ بھی بدعت ہے۔ اور حیض دے وچ طلاق ݙے ݙیوے، یہ بھی بدعت ہے۔ اور ایہو جیہاں طلاقاں ݙیوݨ والا شخص گناہگار ہے۔ اور ساکوں مسئلے دا پتہ کائنی، ہکو رنگے ترائے طلاقاں ݙے تے پچھے آہدے ودے ہوندے ہیں کہ بھئی یار کوئی مسئلہ دا حل کڈھو، کوئی ساکوں بڑی شرمندگی ہے، میں غصے اچ طلاق ݙے ݙتے، میکوں شعور کائنا ہئی، میں ایں طلاق ݙے ݙتے، او با ہݨ میکوں سمجھیندا کھڑے تے میری ذال آہدی ہے ہݨ آپاں۔ ول کوئی موقع کائنی وسݨ دا، نہ وساوݨ دا عورت کوں، سوائے ایندے کہ ول او کہیں ٻئی جا تے شادی کرے، پرلا اپݨی مرضی نال طلاق ݙیوے، تاں ول اے پہلے خاوند کول واپس آ سڳدی ہے، نہ تاں نہیں۔ لہذا طلاق دے مسئلے دے اتے وی ساݙا علم ہووݨا چاہیدے کہ ہک لنگے اگر ترائے طلاقاں ݙتیاں سے تے جرم کیتے سے، ظلم کیتے سے، گناہ کیتے سے، لیکن طلاقاں ترائے دے ترائے واقع تھی ویسن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ نے جیڑھے کم جائز قرار ݙتے ہن، انہیں سب کنوں ناپسندیدہ کم عند اللہ جیڑھا ہے، او طلاق ہے۔ تاں لہذا ہے کہ ایں مسئلے تے وی اساں توجہ کروں۔ ہݨ باقی رہ ڳئیاں آیات اخیرہ سورہ بقرہ دیاں، بڑی عظمت والی آیات ہن۔ رسول اللہ دا فرمان مبارک ہے، حضور نے فرمایا، آخری آیات سورہ بقرہ دیاں جیڑھے ایمانیات دیاں ہن، للہ ما فی السماوات و ما فی الارض، اتھوں اخیر تک یہ ساری آیات جیڑھیاں ہن، رسول اللہ نے فرمایا، میرا دل کریندے ہر بندے کوں یاد ہووے تے گھر دی ہر عورت کوں یاد ہووے کہ جیڑھے گھر دے وچ روزانہ اے آیات پڑھیاں ونڄن، حضور فرمیندن، اوں گھر دے وچ شیطان نہیں آندا۔ کریم مالک، گھر کیا ہے؟ گھر صرف اپݨی چار دیواری دا ناں نہیں، یہ بھی گھر ہے۔ اللہ پاک فتح فرمیسی، ایندی برکت دے نال اللہ نہ ساݙے دل دے اتے شیطان کوں حملہ کرݨ ݙیسی، نہ ساݙے گھر دے اتے شیطان کوں حملہ کرݨ ݙیسی۔ کریم مالک دی بارگاہ دعا ہے، اللہ پاک اے چند معروضات قبول فرما تے ساݙی بخشش دا سبب اور ذریعہ بݨاوے۔ وما علینا۔